سلام علیکم دما خوش به گهدارن دلال ما بهران مگو ده صحابی پیغمبر علیه الصلاة و السلام کردن چما از پیت کبم کو کردن ادخوازم که جمالبات من انسان مزن رابن اوش کردا انسان مزن رابن و مزنه کو رابون ادخوازم جهوالو دوست خورا بدنا بیان کرن و برا بزامن گهدار اندلال صحابی بمعنى هواله پیغمبر علیه الصلاة و السلام دو حبجه کرد بون یک جه سلمان فارسی خلق اصفهان ناوی و هسپخانه که عرب دهاتن چونه چینه لوی داره خانوان هسپا بون اید دیا جابان الکردی فقط خوازم بکناهی از دریج دبیجم هوال پی عاجز دبن دبی پر دریجه از کن دبیجم حیاتا و ناو مسری دلی مرحت ناوه فقط امی ارته دان لیدر سلمان فارسی ده اصل خدا کردش کردستان ایرانش باجار اصفهان هسپخانه چما گوتنه سلمان فارسی چونکه وی دمه اف هریم که اصفهان و همدان و نیهاوند و آذربایجان بندسی ایران دا بود چوا کد بیجن ترخوت ازال کردی ترخوت ازال کرد بو فقط کجبر که کردستان سر بخوان نینه ام به دولت خلقی باطینه خواندن او یک هم جوی حریم ادهاتن گوتن پهله حریم اصفهان ادهات گوتن محمد داد بیجه سلمان خوگرتی پیغمبر بویه پرجیش پیغمبر علیه الصلاة و السلام حس کریه و اصلی ویجیش اصفهانی بویه ناوی وی جبری اسلامه مابا بویه مابه کره بوزخشان کره مرسلان کره بهبوزان کره فیروز کره سهرک حتی دگیجه ابل ملوک اوه ناوی سلمان و ناوی کالکیوانه هم جبری که مسلمان نبو مجوسی بو چاودر آگر بو جا آگر را پرستید کر وقتا که اسکر وی بین اثر رسول اکرم مدینه منور خندکه اف کولان خندک لسر دست سلمان فارسی و لگورا که او وسیط یعنی بیجش رسول الله علیه السلام یا رسول الله وقتا که امر ولات بون دجمن مدگرتن سرمه ما دورا خو خندک چید کر اینجا امیجی خندک چید کر پیامبر خبر آوید که انسانه کی میل خاص انسانه کی جهاتی انسانه کی عالم انسانه کی نافدار انسانه کی مرد و انسانه کی که فداکار رسول اکرم بود صلی الله علیه و سلم ناوی سلمان فارسی خلق اصفهانه کدوین هسپخان اوه چو اجامه بگرن لسه کم هکریش بیجن حتی که مهاجر انصاری هر یکی گوتن بلا سلمان جمعه لی پیغمبر گوت سلمان جمنه و اهل بیته هاو قاس که پیغمبر سلمان فارسی جی حس کریه گهدارن دلال صحابی دو دیا پیغمبر جو کردستان عراق ناوی جابان الکردی فقط ناوی گابان بو جبر که گابان بله پنج حرف کردی دناو حرف عربی دانینن گراند هات سر ناوی عربا ناوی دانین جاوه چوا گ و ج پ چ اوانا دل ناو عربی دا تنن همجبر که سر زمانی و گراند هات رابو ناوی دانین چه ناوی دانین جابان الکردی چما ناوی کره دان میمون چکو بدین اسلام پیروز و مبارک بویه آلوسی دی تفسیر خودت بیجه تفسیر آلوسی باسا صورت فتح تا باسا گفتگویا سر اصل کردان و باسا وی جنگاوری دکه باسا جوان الکردی جی او دی بیجه ابن حجر دی کتاب اخوی الاصابه فی تمیزت صحابتی دی حرف جمیده او جی باسا جوان الکردی دکه آلا جی کتاب کاتیه یا ذکرن جوان الکردی ساده حیاتویه خدا کرم بکه از دنیز دا از ویج خورا بستینم بله جابان الکردی
gelek hadis ji Peygamberê me aleyhissalatu vesselam hîn kiriye û rivayet kiriye gotiye fakat kurî gotiye bavê min ditirsiya bavê min gotiye Peygamber gotiye sallallahu aleyhi ve sellem ki ser devê min dere û kî bike bira cihê xwe cehennamê da hazir bizanbe ji wê bavê min neyrû pir hedîsa bigota digo belkî têkilê nava heb bin fakat du hedîsî wî pir mukemel hene yek jê gotiye kesê ku pîrekê ra bizewce û mehra wê nedêke roja qiyametê her wekî zina kiriye kesê ku deyndar be niyeta nedayîna deyna be dilê wî heye ku bixwe nede li serê dizî yazî dibe ev her du hedîsê caban el Kurdî nin belê caban li bajarê Tikrî de xura rehma xwe lê bike li bajarê Tikrî da Iraqê wefat kiriye fakat tiştê herî balkêş wexta caban diçe ba Resûlê Ekrem aleyhissalatu vesselam wan tev de dizanin Kurd wexta ku diçine ba mêvandariyê malekê misafiriyê îla hîn bi xwe ra destvala naçin tiştekî bi xwe ra dibin herin yani çi bê xwarin bê hediye naçin cavan el Kurdî cilberkê Kurdî ku ji rîs hatine çêkirin ji Peygamber re dibe aleyhissalatu vesselam rîwayeta daye Ayşeyê heta cilberkê Kurdî sünnetek li xwekirina wî sünnetek ji sünnetê Peygamberê aleyhissalatu vesselam o gotiye ev lîbasê Kurdî çiqa xweşik e cilberkê Kurdî li xwekirina wî sünnetek ji sünnetê Peygamberê aleyhissalatu vesselam guhdarên delal ku em van tiştê Kurdî xweş dibêjin gelek jê me rexne dikin ew ê rojê melakî ji min re şandiye gotiye Xwedê tew û Selahedîn ji Kurda biparêze ez devê xwe xera nakim ez ne hevalî û hampayê wî me jî çira sêwî kîlowê xwarê bû yetîm bû li ber derê xelqê bû xelqê xêra xwe xwedî kirin bi nanê Kurda hat xwedî kirin Kurda em mezin kirine Kurda tayîn dane me seydalerê me bi Erebî bi Farsî bi Türkî dersa me nedane dersa me bi Kurdî dane ji bo çi em bi Kurdî xeber nedin me tek ev jê ra got min got Xwedê Teala te jî ji îşê de biqetîne û bigihîne me min te bimînin xêr û xweşiyê da emanetê Xweda bin